هبا هبا اي هبا آ خوشبو لٽا the ڪهان کلي رهه گئي تو. هي منهنجي مٺڙي مان سڏ پوين. ائي هوي ڪيڏي پڪي ائين پاڻ ويٺي ٿي هار سينگار ڪرين ڪڏهن ائين چئي واچيو ها هي وٺ لپ اسٽڪ ڪر پنهنجا چپ ڳاڙها. تون جهڙي مڙس کان ته مان وڃي کوهه ۾ ٽپو کايان. ابو امڙ جيئرا هجن ها نه ته انهن کي وڃي ميار ڏيان ها ته ڪهڙو مڙس منهنجي ڳچي ۾ وڌو اٿو. ائي نه ڪر علي ائين نه ڪر اهي ڇا ٿي ڪرين. جيڪو به ميلي ملاکڙي مان ڪمائي ٿي اچان ان تي ته تون قبضو ڪيو ويٺي آهين. ڪڏهن مون کي ڏهه رپيا ڏنا اٿئي هون؟ چڱو چڱو مون کي ساهي نه بيهه ته مان توکي ڏيان ٿي پئسا. ساهي ماريو اٿئي مون کي. ها هي وٺ. هي وٺ هي ڏس. ۽ مون ته توکي 2000 ڏنا، تون وري مون کي ڏيڍ سو رپيا ٿي ڏني. وٺ. ها 1850 رپيا گهر جي ڀاڄي تي خرچ ٿيا آهن. ۽ ٻڌوس، ڪهڙا اسان جي گهر ۾ ٻاڪرا گوشت ٿا پچن جو ايڏا ڏوڪڙ خرچ ٿي ويا. اسان جو ته پٽالن ۽ هنن دال تي گذارو پيو هلي. ڏوڪڙ ٿيا. ٺيڪ آ خير آ. هائي گهوڙا، جيڪڏهن نه مون کي خبر هجي ها ته تون مون کان پائي پائي جو حساب وٺندين ته مان لکي رکان ها. نه رو منهنجي مٺڙي نه رو. تون روئين ٿي مون کي ائين ٿو لڳي ڄڻ رڍ کي زڪام ٿيو آ. پاڻ وٽ رکي ڇڏ اهي پئسا. مان ڪهڙي نه مان ناس وٺندس. ته پوء ڏئي ڇو سهائين ٿو مئا؟ ها ڪو نه ٿو سهايان منهنجي مٺڙي اهي به تون رک. پر ٿورو مون تي رحم ڪر، مون تي اها خلق نه کلاء. ماڻهو وري مون کلائين، ماڻهو ته تو پنهنجي پاڻ تي پاڻ کلايان. ائي ڳالهائين ڇا ٿي؟ ڇو مون ۾ مڙس وارو اکر ڪونهي؟ جيڪڏهن مون ۾ مڙس وارو اکر نه هجي ها ته تون مون سان شادي ڪرين ها؟ وري ڳالهائين ٿو؟ ترس ته مان تنهنجي منهن تي لاٽون ٿي ڦيرايان. ڇتي نه ٿي، ڇتي نه ٿي، ڪرين ڇا ٿي؟ ائي گهوڙا ري، ائي آنا ته بنجا. ادا ابتا. جي ادا سبتا. هي ان وارا بشڪا هتي ڇڏيا هئاسين يا ٻئي ڪنهن پاسي؟ ها ادا هتي ڇڏيا هئاسين. ۽ منهنجو مطلب آ ڪو ڪلهو ڏئي پاتڪا کڻي ويو الائي ڇا؟ پوء ته هاڻي اسان کي نورل ۽ ڀورل وڃائي ڇڏيندا. ادا اسان جون پٺيون ڏاڍيون ٿي ويون هن، ڀورل ۽ نورل کي منهن ڏئي وينداسين. باقي جيڪي اندر گهر ۾ ٻه منهيون ٻه بلايون ويٺيون هن نه انهن کان الله بچائي. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.